السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے، مست، راضی؟ ایں ویڈیو سعودی عرب دیاں کجھ خبراں سݨ شیئر کریندا واں۔ پہلی خبر محکمہ جوازات کولوں ہے۔ محکمہ جوازات دے ٹویٹر اکاؤنٹ تے ہک غیر ملکی پچھے، اقامہ گم تھی ونڄے تاں نواں کارڈ بݨواوݨ دا طریقہ کار کیا ہے تے ایندے اتے جرمانہ کتنا بھرݨا پوسی؟ محکمہ جوازات ایں غیر ملکی کوں جواب ݙتا ہے، اقامہ گم تھی ونڄے، ݙوجھا کارڈ بݨواوݨ کیتے جرمانے دی ادائیگی لازم ہے، جیندی فیس 1000 ریال ہے۔ اگر اقامے دی میعاد ہک سال نے تلے ہئی یا سال دے نیڑے نیڑے ہئی، تاں کاپی the face وی 500 ریال نال بھرݨی پوسی، یعنی جرمانہ تے کاپی the face total 1500 ریال بھرݨا پوسی۔ اقامہ گم تھیوݨ دی صورت اچ سب کولوں پہلے جوازات دے دفتر نال رابطہ کر تے اوکوں ݙساؤ۔ اگر جوازات دا دفتر نزدیک نہ ہووے تاں ولا اپݨے علاقے دے پولیس اسٹیشن اچ اقامے گمشدگی دی رپورٹ درج کرواؤ، جیندے وچ اے وی ݙساؤ رپورٹ اچ فلانی جاہ تے گم تھئے، فلانا ݙیہاڑا ہا، فلانی تاریخ ہئی۔ اوندے بعد اے درخواست دی ہک کاپی، پاسپورٹ دی کاپی، اقامے دی کاپی اگر ہووے تاں۔ جوازات دے دفتر ساݙا کفیل نی تے نویں کاپی کڈھوا سڳدا ہے، نواں اقامہ بݨوا سڳدا ہے۔ عربی اچ ایکوں بدل فاقد آہدے ون، ݙوجھے کارڈ کوں بݨواوݨ۔ ٻی خبر ریاض کولوں، ریاض دی بلدیہ ݙسائے، مغرب دی اذان نے گھن تے سویرے 7 وڄے تک پورے ریاض ریجن اچ تعمیراتی کوئی وی کم نہ تھیسی۔ ایندے اتے پابندی ہے ایں ٹائم دے دوران، نہ ہی کہیں عمارت کوں ایں دوران سٹیسن۔ مغرب دی اذان نے گھن تے سویرے 7 وڄے تک کوئی وی عمارتی کم نہ تھیسی، ایندے اتے پابندی ہے۔ ریاض ریجن دے ہر علاقے وچ ایں ٹائم کوئی وی کمپنی، مؤسسہ یا کوئی عمال وی کم کریسی، اوندے اتے جرمانہ 10,000 ریال تھیسے وے۔ ٻی خبر عسیر ریجن کولوں ہے۔ عسیر ریجن دی بلدیہ تجارتی مراکز اچ، شاپنگ سینٹر اچ تے بازاریں دے وچ 172 خلاف ورزیاں ریکارڈ کیتین۔ تفتیشی کارروائیں دے دوران تے مختلف ضوابط تے پابندی نہ کرݨ آلے چار اداریں کوں سیل کر ݙتے نے۔ انہیں چار اداریں دے وچ صحت تے بلدیاتی اصول تے ضوابط دی خلاف ورزی تھیندی پئی ہئی۔ ٻی خبر، گورنر ریاض شہزادہ فیصل بن بندر بن عبدالعزیز نال منگل آلے ݙیہاڑے پاکستان دے نویں سفیر امیر خرم راٹھور قصر الحکم اچ ملاقات کیتی اے۔ گورنر ریاض تے سفیر پاکستان ٻہوں سارے امور تے برادرانہ ماحول تے ایں ملاقات اچ ڳالھ بات کیتی نے۔ ایں ملاقات کولوں پہلے پاکستانی سفیر ریاض پہنچ تے اسناد سفارتی پیش کیتے ہن۔ ٻی خبر عرب اتحاد دے حوالے نال ہے۔ عرب اتحاد برائے یمن ݙسائے، 24 گھنٹے دے دوران مأرب تے حجہ اچ حوثیاں دے ٹھکاݨیاں دے اتے 25 ٹارگٹ آپریشن کیتن سے، جیندے نتیجے وچ حوثیاں دیاں 14 گاݙیاں تباہ تے کئی حوثی انہیں حملیں وچ ماریے ڳئے ون۔ ٻی خبر کرونا دی رپورٹ دے حوالے نال ہے۔ کل 1 مارچ کوں پچھلے 24 گھنٹے دے دوران 563 نویں کرونا دے مریضاں دی تصدیق تھئی ہے۔ ٹھیک تھیوݨ آلیاں دی تعداد 839 ہے۔ 24 گھنٹیاں دے دوران مرݨ آلیاں دی تعداد ایں بیماری کولوں ترائے وے۔ ایں ٹائم نازک کیس سعودی عرب اچ 554 ہن۔ ٻی خبر وزارت ماحولیات، پاݨی و زراعت کولوں ہے۔ ایں وزارت ݙسائے، قنفذہ دی وادی ہلی اچ ڈیم دے دروازے 45 ݙینہہ کیتے کھول ݙتن سے۔ ایں ڈیم کولوں 15 ملین میٹر مکعب پاݨی چھوڑیا ویسی۔ مکہ مکرمہ ریجن اچ وزارت دے دفتر دے سربراہ انجینئر سعید بن جار اللہ الغامدی ݙسائے، ڈیم دے دروازے مزرعیاں دی سہولت تے کھوہیں وچ پاݨی دی سطح کوں بلند کرݨ کیتے کھولیے ڳئے ون۔ نال ایں علاقے دے رہائشیں کوں وی ہدایت کیتی نے، ڈیم دے دروازے کھلݨ دے دوران ایں وادی کولوں پریں رہو۔ ٻی خبر انہیں بھراویں کیتے وے، جیندے ناں دے اتے پراݨیاں نقارہ گاݙین۔ ݙو ویڈیو اچ پہلے وی میں ݙسا چکا ہاں سوکوں جو سعودی ٹریفک پولیس اے مہلت ݙیندی پئی اے 1 مارچ کولوں، جیندے ناں دے اتے پراݨیاں گاݙین، او اپݨیاں گاݙیاں تصلیح اچ ویچ تے ناں توں ہٹوا سڳدے ون۔ ایندے کیتے سوکوں استمارے دی جیڑھی جرمانے the face ہوندی اے، او نہ بھرݨی پوسی، او جرمانہ معاف ہوسی۔ اے مہلت ہک سال کیتے ہیوے۔ اگر کہیں دے ناں دے اتے پراݨیاں گاݙیاں ہن تاں اے لہا سڳدے ہو۔ گاݙی تصلیح اچ ویچ تے اتھوں the paper نال نیسو مرور اچ، گاݙی the plate number تے گاݙی دی کاپی۔ ایں مہلت کولوں فائدہ چا سڳدے ہو۔ انہیں گاݙیاں دے اتے جیڑھی شے دا جرمانہ معاف ہوسی نا، او استمارے دی تاخیر دا جرمانہ ہے۔ جتنا سال دی سوݙا استمارے دے اتے تاخیر ہے، اوندے اتے جیڑھا جرمانہ آندا ہے، او معاف ہیوے۔ ٻی خبر سعودی وزارت تجارت دے حوالے نال ہے۔ سعودی وزارت تجارت سعودی عرب دے مختلف علاقیں دے وچ تجارتی پردہ پوشی دے حوالے نال دورے اپݨے جاری رکھی پئی ہے۔ ایں دوران وزارت تجارت دے اہلکار گاݙیاں دے تے المونیم دے ورکشاپیں دے اتے چھاپے مریندے پئے ون، جتھاں ریکارڈ وغیرہ چیک کریندے پئے ون۔ اے کاروبار کیندا ہے؟ سعودی دے ناں تے غیر ملکی کریندا پئے؟ اے پیسے کیندے اکاؤنٹ تے ویندے پئے ون؟ یا اے کم قانونی دائرے وچ ہے کائنی، بغیر لائسنس دے چلدا پئے؟ انہیں دے نال نال مکتب اعمال پولیس وی ہوندی وے۔ مکتب اعمال دا کم ہیوے سائق خاص عامل منزلی دے اقامے چیک کرݨ۔ جیرھے بھرا انہیں جائیں دے اتے کم کریندے ہو، کئی ݙینہہ اپݨا دھیان کرائے۔ انہیں دیاں گاݙیاں جیرھے وی ݙیکھو، ایݙے اوݙے تھی ڳئے کرو۔ ٹھیک ہے بھراوو، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن جیرھیاں سݨ شیئر کیتیاں وی۔ اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ اللہ حافظ۔